تقولت بدت تدبر كل صلات المكتوبة هر فرضی نماز جو هر فرضی نماز جو سلام برائے جيڪا دعا گھڑندے سا قبول فجر جي نماز پڑھی سلام برائے دعا گھر قبول بے پاری جو فرض چار کا تو پڑھی سلام برائے دعا گھر قبول بے پاری جو فرض پڑھی سلام برائے دعا گھر قبول سجل تو سومنی ہوجے فرضی نماز پڑھی دعا گھر یو قبول جو وقت آ ایڈی من دعا رد نہ تھیندی آ مجھے آقا فرمایو بیو ودعا فی جو فی اللیل الاخر رات جے پوئیں حصے دے وچ میں رات جو پوئیں حصے یعنی رات جی جو پنج پتیوں گزری ونن باقی چھہی پتی رات جی بچی ہوجے او ایو چھہی پتی باقی بچی ہوجے ایو وقت ولیان جو وقت تھو فقیرو رب دے دوستن جو وقت تھو قبول جو وقت تھو جڑی ملا او صبح جی تھدی ہیر کھلندی آ سب سمی پونا تھدڑی ہیر میں گنگڑا پیا لگندا پکھی پکھڑ جانور چو پایا انسان بسترن تے ستا پیا ہیں پر مجھے آقا فرمایو تو اوڑی مل کریم رب آسمان دنیا تے نہیں دعا فرمائی دعا ہے کو مکھا گھرن وارو تڈیا سے آئے کو گھرن وارو آئے کو بیمار تے شفا جان سے آئے کو مشکل مایو انہیں دی مشکل لاہے چھڑیاں سے آئے کو دکھن جو آزائیو انہیں جا دکھ ما رب لاہے چھڑیاں او رات جو پویوں بھانگو ایڈی مل جکا دعا گھرندو سا کر جکا التجا کندو سا اگانے تو یہ وقت تھا ہیرن موتیوں لال جواہر جو قیمت ہے پہلے وقت جو قدر کجے انشاءاللہ کجے انشاءاللہ چو اللہ